کی میگه گرفتارم گره افتاده در کارم به کی توسل کنم میگن باب الهواه هر کی میگه مریض دارم وخیم حال بیمارم به کی توسل کنم میگن باب الهواه بابای امام رضا حسابی دست و دل بازه بابای امام رضا رو تو زمین نمیندازه رو تو زمین نمیندازه یا امام رضا سرزنم آقای کاظم ترابه جدد حسین ترابه جدد حسین ترابه جدد حسین بگو